منهنجا عزيز دوستو، حضرت ڀٽائي گهوٽ به اتي بيٺو هو، ڇا پيو چوي؟ مولا عبداللطيف نه بنائين ها، صوفي ولي نه بنائين ها، معراج واري رات پنهنجي محبوب جي قدمن جي نالين بنائين ها، مان به اچي ان بهاني عرش عظيم لامڪان ڏسي وڃان ها. حضرت خواجه غلام فريد سائين جي ڳل تي مٽي لڳل هئي، لهي نه پئي. فقيرن پڇيو، سائين هيء مٽي ڪٿان جي آ؟ پاڻ فرمايو، اڪيلي نهين فريد ڪو، اڪيلي نهين فريد ڪو، روح الامين ڪو ڀي هي لگي ان ڪي قدمون ڪي خاڪ منهن پر. فرمايو، معراج واري رات الله جي محبوب فرمايو، فريد جي منهنجا آقا. فرمايو، ويجهو آ. مان ويجهو آيس، براق اڏاڻو هو، پرن جي پريشر تي مٽي لڳي، مون کي به لڳي، جبرئيل کي به لڳي. حضرت بابا مهر علي شاهه کان پڇيوسين، توهان؟ پاڻ فرمايائون، مان به اتي هيس، چن مک بدر لاثاني، مٿي چمڪي لاٽ نوراني، ڪالي زلف تي اک مستاني، مک مور اکين همت ڀريان، مک مور اکين همت ڀريان، سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک، ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا، مشتاق اکيان ڪٿي جان اڙيان. الله جي محبوب جي سواري هلي مسجد اقصيٰ آئي، جتي سوا لک نبي قطارون ڪيو بيٺا ها، منهنجي محبوب جي استقبال ۾ ها. ملائڪن عرض ڪيو، نبين عرض ڪيو، سهڻا مصلو خالي آ، نماز ٻه رڪعتون پڙهاء ته جتي اوهان جا قدم هجن اتي پنهنجا سر جهڪائي اظهار ڪيون ته نبي آهي پر اسان جهڙو ناهي. منهنجا عزيز دوستو، دنيا وارا مڃي ويا، بشر آهي پر اسان جهڙو ناهي. مسجد اقصيٰ ۾ نبي چوڻ لڳا، نبي آ پر اسان جهڙو ناهي. الله جا محبوب اڳتي هليا، جڏهن آسمانن مان گذريا، سبحان الله، ملائڪ ڏسي حيران ٿي ويا، چوڻ لڳا، نور آهي پر اسان جهڙو ناهي. اسان جهڙو ناهي. سڀ پيا چون مصطفيٰ شان اوهان جو شاهي آ، اڄ تائين اهڙي رب تو جهڙي، اڄ تائين اهڙي رب تو جهڙي تصوير نه ڪنهن جي ٺاهي آ، مصطفيٰ شان اوهان جو شاهي آ، مصطفيٰ شان اوهان جو شاهي آ. بشر مڃيو، نبي مڃيو، نوري ملائڪن مڃيو، باقي جبرئيل رهجي ويو. جبرئيل سائين سان گڏ آ. وڃي ويندي ويندي جڏهن منهنجا پيارا مسلمان ڀائرو سدرة المنتهيٰ تي پهتا، نوري نورين جو سردار حضرت جبرئيل رڪجي ويو، آمنه جي لال پوئتي نهاريو، فرمايو جبرئيل هي ڇا؟ چون در دوستي مخلصم يافتي، انانم ز صحبت را تافتي. جبرئيل دوست کي دوستي ۾ سچو لهبو آ، توڙ نڀائبو آ، اڳتي هل. عرض ڪئي منهنجا آقا مان جبرئيل جي حد ختم ٿي، منهنجا پر جواب ڏئي ويا. هي صرف منهنجي حد ناهي بلڪه سدرا کان هيٺ وارن جي حد آ. هتان ڪو اڳتي ڪونه ويندو آ، اڳتي وارو هيٺ ڪونه ايندو آ. سهڻا منهنجي حد ختم ٿي، توهان جي حد الله ڄاڻي. مديني جي سائين فرمايو، جبرائيل، جتي تنهنجي حد ختم ٿي، اتان آمنه جي لال جي حد شروع آ. الله جي محبوب فرمايو، جبرائيل، جي آقا. فرمايو، ياد ڪر جڏهن اسان جو ڏاڏو وڏو ابراهيم عليه السلام ڪافر آڙا ڏي وٺي پئي ويا، تو بار بار چيو، ابراهيم، ڪو ڪم ڪار هجي ٻڌاء، مان ات وڃي ٿو سگهان جتي ڪو به نه ٿو وڃي سگهي. مگر منهنجي ڏاڏي توکي جواب ڏنو، جبرائيل، منهنجو ڪم آهي پر تو ۾ ناهي. منهنجو ڪم آ رب ڪريم ۾. جبرائيل توکي جبرائيل چيو، ابراهيم خليل الله، پوء پنهنجي رب کي چئو. ابراهيم عليه السلام فرمايا، چوان ڇا جڏهن يار کي خبر آ؟ جڏهن يار کي خبر آ ته يار وڃي پيو آڙا ڏي، ته پوء ٻڌائڻ جي ڪهڙي ضرورت آ؟ ٻڌائبو ان کي آ جيڪي بي خبر هوندا. منهنجي يار کي خبر آ. جبرائيل جي جي مرضي آ ڀلي آزمائي. جبرائيل، منهنجي ڏاڏا توکي ڪم ڪار ڪونه ٻڌايو، پر تنهنجي پڇڻ جي جيڪا مهرباني احسان آ، اڄ لاهي ٿو ڇڏيان. جبرائيل، تنهنجو ڪم ڪار هجي مون کي ٻڌاء، مان ات پيو وڃان جت تون به نٿو وڃي سگهين. جبرائيل عرض ڪيو، منهنجا محبوب، منهنجو ڪم آهي. سائين فرمايو، ڪهڙو؟ عرض ڪي، سهڻا، جڏهن الله جي بارگاهه ۾ وڃو ته رب ڪريم کان پڇيو اچجو، اجازت وٺجو ته جبرائيل جي مرضي آ ته قيامت جي ڏهاڙي پل صراط واري پل، جيڪا سڄي جهنم جي مٿان اڏيل آ، وار کان سنهي، تلوار جي ڌار کان تکي آ، مديني جي مير جي امت اتان گذري پار ڪري جنت ۾ ويندي. الله اجازت ڏي ته منهنجا محبوب، توکي پنهنجي امت پياري آ، مان تنهنجي پياري امت جي لاء پل صراط تي پر وڇايان جو تنهنجي امت منهنجي پرن تي چڙهي پوء وڃي جنت منجهه. الله جا محبوب جڏهن معراج تي ويا، رب کان پڇيو، مولا، جبرئيل جي اها خواهش آ. الله پاڪ فرمايو، منهنجا محبوب، جبرئيل کي چئو توکي اجازت آ، پر عام جي لاء نه، من احبک وصحبک، جيڪي منهنجي محبوب جا صحبتي، منهنجا محبوب جا غلام آهن، انهن جي لاء پر وڇائي ته منهنجي مصطفيٰ جا عاشق غلام تنهنجي پرن تي پير ڏئي بهشت ۾ داخل ٿين. الله جا محبوب فرمائن ٿا، سدرة المنتهيٰ کان پوء 80,000 پردا، هر پردي کان ٻئي پردي تائين 80,000 سال جو پنڌ هو. اهو سڄو پنڌ مان طئي ڪيو. جڏهن الله جي عرش عظيم کي مان ويجهو ويس، الله پاڪ فرمايو، ادنو مني، منهنجا مهمان، ذي وقار مهمان، ويجهو آ. محمد عرش پر پهچي تو رب ني يون فرمايا، محمد عرش پر پهچي تو رب ني يون فرمايا، چلي ڀي آئو اپني گهر ۾ شرمايا نهين ڪرتي، چلي ڀي آئو اپني گهر ۾ شرمايا نهين ڪرتي. الله جا محبوب فرمائن ٿا، مان جڏهن عرش جي ويجهو آيس، مون پنهنجو نالي ڏو لاٿو، مون کي طور سينا جبل ياد آيو ته موسيٰ ڪليم الله طور تي نالي ڏو لاٿو، رب جو هي ته الله جو عرش آ. مان جو پنهنجي نالين هڪڙي لاٿي، عرش مان روئڻ جو آواز آيو. عرش چوڻ لڳو، يا حبيبي، يا حبيب الله، سهڻا، مون کي پنهنجي شرف کان محروم نه ڪر، نالين نه لا، نالين سميت مٿي آ. مان دعائون گهرندو آهيان، رب، اهو ڏينهن ڪڏهن ايندو جڏهن تنهنجو محبوب پنهنجون نالينون پائي منهنجي مٿان بيهندا. مان نالي سميت آواز فڪان قاب قوسين، ايترو ويجهو جو ٻن ڀرن جو فاصلو. هوڏانهن وري ٻي معنيٰ ظاهر ٿيندي ڪمان، ۽ ڀرن کي به چوندا آهن، هي به ڪمان جي مثل آهن، ٻه ڪمان، ٻه ڪمان يا ان کان به زياده ويجهڙو. ڪمان جو مثال ۾ اول ان ڪري ڏنو جو عرب ۾ رواج هو ته ٻه قبيلا پاڻ ۾ وڙهندا ها، پوء جڏهن ٺاهه ٿيندو هو ته عوام ٺاهه ڪونه ڪندي، صرف ٻه سردار ٺاهه ڪندا ها، ٻنهي قومن جا سردار. سردار ڇا ڪندا ها، هي به هڪڙو سردار به ڪمان کڻي ايندو، هڪڙي ڪمان، ٻيو به ڪمان، پوء ڪمان ڪمان سان ملائيندا ها، ملائيندا ها.